مزن وزیر شہباز شریف ءَ بیجنگ ءَ چینی ہم منصب لی چیانگ ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سی پیک فیز 2 ءُ پنچ نوکیں کوریڈور جوڑ کنگ ءَ ہوار گوادر بندرگاہ زوت پال کنگ ءِ پیسلہ کنگ بوتگ۔ دوئیں راہشون ءَ پاک چین تعلقات ءِ مثبت رفتار ءِ سرا اطمینان درشان کتگ، جبکہ مزن وزیر ءَ پاکستان ءِ دمگی سالمیت، خودمختاری ءُ سماجی ءُ اقتصادی ترقی ءِ واستہ چینی قیادت ءُ قوم ءِ حمایت ءِ سرا دل ءِ جہلانکی ءَ گوں منت گپتگ۔ دوئیں راہشون ءَ 2 سپتمبر سال 2025 ءَ بیوکیں گند ءُ نند ءَ موسمی بدلی ءِ درگت ءَ تعاون گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم کتگ۔ اے موہ ءَ مشترکہ ایکشن پلان سال 2024 ءُ 29 ءِ سرا دستخط یک اہمیں پیشرفتے قرار داتگ۔ آئی ءَ زوت چینی کیپٹل مارکیٹ ءَ پانڈا بانڈ ءِ فراہمی پاکستان ءِ ارادہ ہم ظاہر کتگ۔ مزن وزیر ءَ بی آر آئی ءُ سی پیک ءِ اہمیں شراکت اجاگر کتگ، جبکہ قراقرم ہائی وے ءُ ایل ایم 1 ءَ دوبر ترتیب دیگ ءُ گوادر پورٹ ءِ پال ءِ ضرورت ءِ سرا زور داتگ۔ بزنس ٹو بزنس تعاون ءُ سرمایہ کاری ءِ وسیع امکانات ءِ سرا زور دیان ءَ مزن وزیر ءَ چینی مزن وزیر ءِ بیجنگ ءَ بیوکیں سرمایہ کاری کانفرنس ءِ بابت ءَ گپ کتگ کہ ہمائی تہا 300 ءَ چہ گیش پاکستانی کمپنی ءُ 500 چینی کمپنی ہوار اَنت۔ مزن وزیر ءَ صدر شی جن پنگ ءِ میان استمانی governance initiative, global development initiative, global security initiative ءُ گلوبل سویلائزیشن انیشیٹو ءَ ہوار بازیں پڑاں مضبوط جوڑ کنگ ءِ واستہ صدر شی جن پنگ ءِ تاریخی گامگیج ءِ واستہ پاکستان ءِ پلہ مرزی منت گپتگ۔ دوئیں راہشوناں زور داتگ کہ آؤکیں سال ءَ پاک چین سفارتی سیادی ءِ قیام ءِ 75می سالگرہ منائیناں۔ وش نیوز۔